چوهڙ جمالي مان شاهد حسيني جي رپورٽ مطابق جمعيت علماء اسلام جي يو آء ضلعي سجاول جو اهم تنظيمي اجلاس مدرسه دارالعلوم محمديه القاسميه چوهڙ جمالي ۾ ضلعي امير مولانا محمد صالح الحداد جي صدارت هيٺ منعقد ٿيو، جنهن ۾ ضلعي جي سمورن تعلقن جي اميرن ۽ جنرل سيڪريٽرين شرڪت ڪئي. اجلاس دوران امن، عالمي اجتماع، ڪانفرنس سميت مختلف تنظيمي معاملن ۽ ضلعي جي عوامي مسئلن تي تفصيلي غور ويچار ڪيو ويو. اجلاس کانپوء جاري ڪيل گڏيل بيان ۾ مولانا محمد صالح الحداد، حافظ فضل الله فياض، عبدالغني سومرو، عبدالرزاق کٽي، مولوي طفيل کٽي، مولانا اسد الله سنجراڻي ۽ مولانا نجيب الله ميمڻ سخت ڳڻتي جو اظهار ڪندي چيو ته ضلعي سجاول ۾ شهرين توڙي ڳوٺاڻن علائقن ۾ ترقياتي ڪم نه ٿيڻ سبب عوام بنيادي سهولتن کان محروم آهي. هنن چيو ته پيئڻ جي صاف پاڻي، روڊن، صحت ۽ تعليم جهڙن بنيادي سهولتن جي کوٽ سبب عوام سخت پريشانين کي منهن ڏئي رهيو آهي.